السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں محمد گلستان، آپ دیکھ رہے ہیں یوٹیوب چینل لغاری بلوچ۔ ناظرین، پہلے بھی ساݙیاں ویڈیو یوٹیوب دے وچ لغاری بلوچ چینل دے اُتے آئیاں ہن۔ نواں نواں چینل بݨے ساݙا۔ تے اڄ سرائیکی چ انشاءاللہ ڳالھ کریندے پئے سے تہاݙے نال۔ تساں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو اور بیل آئیکن کوں دبیسو، تہاݙی بڑی مہربانی ہوسی۔ ناظرین، اڄ اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں دیہات دا ماحول۔ تے اے گندم دی فصل تیار ہے ماشاءاللہ، اے ݙیہدے پئے ہو، اے گندم دی فصل ہے ماشاءاللہ۔ تقریباً مہینے تک اے انشاءاللہ تیار تھی ویسی، ایندی کٹائی شروع تھی ویسی۔ تے اے ساݙے پنڈ دا ماحول ہے، اے سامݨے ݙیہدے پئے ہو۔ تے ماشاءاللہ دیہات دا ماحول تے کھلا ماحول ہوندا ہے اور کھلی آب و ہوا ہوندی ہے۔ اے ݙیہدے پئے ہو تساں، شام the time ہے تے دیہات دا ماحول ہے بڑا بہترین۔ گندم دی فصل ماشاءاللہ تساں ݙیہدے پئے ہو۔ پہلے تساں کݨک دی فصل ݙٹھی ہئی، ہݨ اے تہاکوں مکئی دی فصل ݙکھیندے پئے ہیں۔ اے سارا توڑ تک جتنا ہی رقبہ پیا ہے، اے سارے دے سارا مکئی دی فصل بیجی ہوئی ہے۔ اے وی تقریباً 2، 2.5 مہینے تک اے وی تیار تھی ویندی رہندی مکئی دی فصل۔ اے توڑ تک مکئی دی فصل ہے۔ مکئی دی فصل وی ایں علاقے دے وچ بڑی بہترین تھیندی ہے۔ ناظرین، میرا بیسیکل علاقہ جیڑھا ہے تونسہ شریف دا ہے، اور ایں وقت میں تہاکوں ݙکھیندا پیاں بورے والا، ضلع وہاڑی، تحصیل بورے والا۔ اے بورے والے دے وچ تقریباً مکئی دی بہترین فصل تھیندی ہے۔ اے تساں ݙیہدے پئے ہو، بڑا زبردست نظام ہے ماشاءاللہ۔ ساݙے چینل لغاری بلوچ کوں ضرور سبسکرائب کریسو اور لائک کریسو، تے یاد رکھسو، انشاءاللہ تہاݙی مہربانی ہوسی۔